السلام علیکم۔ دور جدید کی نئی نعت کلام خطاب دیکھنے کے لیے ہمارا چینل رانا عدنان آفیشیل کو سبسکرائب کریں اور بیل آئیکن دبا لیں تاکہ ہماری نئی سے نئی ویڈیو آپ تک پہنچ سکے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ تمام احباب مل کر پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا، آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا۔ بھر گیا گھر آمینہ دا نور تھی، بھر گیا گھر آمینہ دا نور تھی، خاک خاکی کہن والا چھان دا، خاک خاکی کہن والا چھان دا۔ آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا۔ نعت ہے ساری نبی مختار دی، نعت ہے ساری نبی مختار دی، ورکا ورکا ویکھ لو قرآن دا، ورکا ورکا ویکھ لو قرآن دا۔ آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا۔ بھر دے مولا جھولیاں اج سب دیاں، بھر دے مولا جھولیاں اج سب دیاں، واسطائی عرش دے مہمان دا، واسطائی عرش دے مہمان دا۔ آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا۔ یا محمد یا محمد عالمی، یا محمد یا محمد کلمی، یا محمد یا محمد کلمی، یا محمد یا محمد کلمی، موڑنا چاہویں جے رخ طوفان دا، موڑنا چاہویں جے رخ طوفان دا۔ آ گیا مرکز میرے ایمان دا، آ گیا اج چین ساڈی جان دا۔ واہ حلیمہ بھاگ تیرے واہ واہ، واہ حلیمہ بھاگ تیرے واہ واہ،
चन्न है रहमान दा झोली तेरी चन्न है रहमान दा आ गया मरकज मेरे ईमान दा आ गया अज चैन साडी जान दा मेरे सोहने मुस्तफा दी शान ते मेरे सोहने मुस्तफा दी शान ते सिलसिला मुकदा है हर एक शान दा सिलसिला मुकदा है हर एक शान दा। और आखिरी शेर पढ़कर इजाजत चाहूंगा। जो सजादा महफिले महबूब नो जो सजादा महफिले महबूब नो हशर तक साइम ओ मौजा मानदा हशर तक साइम ओ मौजा मानदा आ गया मरकज मेरे ईमान दा आ गया अज चैन साडी जान दा।